سلام، من ڈاکٹر مجید بلوچ۔ مرچی ما گپ جنیں کرونا وائرس سرا۔ سوشل میڈیا توکا بازیں مردمے گپ جنگا ایں کرونا وائرس بارا۔ فیس بک ءَ، واٹس ایپ ءَ، چیزے راست آں و چیزے دروگ آں و مردم درو کنفیوز آں کہ چی راست و چی دروگ۔ مرچی ما گپ جنیں کرونا وائرس ءِ جند چی، آئی علامات چی آں، چتو یک دومیگا چی مردماں لگی، آئی گوما احتیاط و تدابیر چی کنگ لوٹی، علاج و معالجہ چون ایشی، اے سجیں چیزاں سرا مرچی اے ویڈیو توکا ما گپ جنیں۔ درستاں چہ پیش ما گپ جنیں کہ کرونا ءِ جند چی اے۔ کرونا چونیں یک وائرسے نامے، یکے نہ بلکہ یک گروپے وائرسے۔ اے پیسرا ہم دنیا توکا موجود بیتا، 2002 و 2012 ہم اتکا، مرس نامے بیماری، آ ہم کرونا وائرس یک فیملی بیتا۔ انی کہ نوکیں در اتکا، آئی نامے کووڈ 19، اے ہم چائنا چہ در اتکا، ووہان سٹی ءَ چی۔ اصل اش کہ WHO ءَ اشی میڈیکل نام کتا سارس کووڈ 2۔ ہمے یکیں کرونا وائرس ءِ فیملی ایں و بیماری نامے کووڈ 19۔ انچو گوشاں کہ کسے اے جانوراں چہ اتکا، لہتے ایشی چپچراں چہ اتکا، بیٹ ءَ چہ اتکا، لہتے ایشی دگہ جانوراں چہ اتکا، بلے ایشی سرا انگت گپ چلگا کہ اے کجا چہ اتکا۔ گپ اش انت کہ وائرس وہدے کہ جانوراں نیمگا چہ انسان توکا کیت ایں، آئی ءَ گوشاں زونوٹک وائرس۔ آ چہ جانوراں چہ کیت ایں، اینیمل سورس ءَ چہ انسان ءَ لگی، آئی ءَ زونوٹک گوشنت۔ بلے بیسکلی بیا کہ ما چاریں کہ وائرس ءِ جند چی اے۔ وائرس ءَ تو بیسکلی گوشت نہ کنئے کہ آ یک لائیو چیزے، زندگیں چیزے۔ پرچہ کہ اگاں وائرس ءِ جند ءَ یک سیلے یا خلیے ضرورت ایں یا جسمے ضرورت ایں زندگ بیگ واسطہ۔ وہدے کہ ہمے وائرس کسیں انسان جسم ءَ یا اینیمل جسم ءَ یا جانوری جسم توکا پتری، آ خلیہ ءِ سرا قبضہ کن، نی آئی زندگی ءِ کسیں آثار شروع کن۔ ہمے وڑا کووڈ 19 کسیں آئی ءَ ہم جسم انسان ضرورت ایں یا خلیہ ضرورت ایں۔ بلے کووڈ 19 اسپیشلٹی ایش ایں، آ کسیں صرف اور صرف کسیں ریسپائریٹری سیل ءَ کسیں انفیکٹڈ کن۔ اصل ءَ گپ ایش ایں کہ اے ریسپائریٹری ڈراپلیٹ آں چہ ذریعہ چہ یک دومی ءَ لگی۔ چے مطلب ایں؟ مطلب ایش ایں کہ اگہ یک مردمے کلی یا چشی، اے ذریعہ چہ کسیں دومی مردم ءَ اے کسیں وائرس لگی۔ چے گوشاں ریسپائریٹری ڈیزیز۔ اے ایئر بورن ڈیزیز نہ ایں، گوات ءَ چہ نہ لگی، مطلب اگاں کہ کلی اے وائرس کسیں گوات توکا نہ ایں کہ مردم چو ساہ زیرا چہ زیرتے۔ اے وائرس کسیں کلگا چہ رند یا چشگا چہ رند، بلکیں 1 گھنٹہ یا 2 گھنٹہ یا گوات توکا بی، بلے ہر وقت کسیں مردم کلی یا چشی اے وائرس کسیں جند کسیں جہلا روتیں کپی یا یکے دستانی ذریعہ چہ، اگاں ہما مریض کسیں دستانی توکا ہما وائرس موجود ایں۔ اگاں مثال کے طور پر منا اے وائرس ءَ گپتا، ما کلے، اے وڑا کلے کہ چشت، اے وائرس کسیں من دستا موجود ایں۔ اور ما کسیں آپ ءِ بوتلی چست کو، اے آپ ءِ بوتل کسیں انفیکٹڈ بیتا ایں منی دستانی ذریعہ چی۔ و اے آپ ءِ بوتل کسیں دگہ مردے کہ چست کو، ہمے دست ذریعہ چی، آ کسیں وائرس کسیں دومی چی ٹرانسفر بی۔ یا او دروازگی پچ کو، یا دگہ لفٹ دروازگی یا ریموٹ کنٹرول یا دگہ چیزے، ہمے وڑی چیزاں چی وائرس کسیں ہمے چیزاں سرا لگان کن۔ اصل اش کہ مئے ہیومن باڈیانی یا مردمانی عادت ایں کہ ہر وقت مردم وتی دیما دست جان، چما، پونزا دست جان، اگاں اے وائرس دستاں توکا موجود ایں تو ہمے وائرس کسیں مئے پوز ذریعہ چی یا دپا چی کسیں ساہ ناڑی ءَ روتیں و مئے پپاں کسیں انفیکٹڈ کن، ریسپائریٹری پرابلم ءِ واسطہ کریئیٹ کت کن۔ اے وائرس چون کن؟ اے وائرس وہدے کہ رو پپانی توکا یک خلیہ ءِ تہا آئی ءَ کسیں انفیکٹڈ کن، او کسیں وتی ریپلیکیشن ءَ شروع کن، مطلب چی کہ یکے چہ دو بی، دو چہ چار، چار چہ ہشت، کسیں پوریں ریسپائریٹری سسٹم ءَ کسیں انفیکٹڈ کن۔ سائن سمپٹم، ہمے ٹائم ءَ سائن سمپٹم کایاں۔ جسٹ لائک فلو سائن سمپٹم ءَ کشیں کہ کلگیں، پشانکیں، تپیں، جان دردیں، سر دردیں۔ وہدے کہ وائرس جند کسیں جسم توکا پتری سانس ءِ ذریعہ، نالی ذریعہ چی، پونزا چی یا دپا چی یا کجام بھی طریقہ چی، وہدے کہ روتے ساہ ءِ نالی توکا، آ ریسپریٹری پرابلم کن شروع کن۔ جسم کسیں چون کن کہ جسم توکا کہ امیون سسٹم موجود ایں، یا خلیہ دفاع است ایں، دفاعی سسٹم است ایں۔ آ کوشش کن، امیون سسٹم کوشش کن کہ اے وائرس ءَ ختم بکن۔ اور چون کہ ختم کن کہ اے خلاف ءَ کستیں اینٹی باڈیز جوڑ کن۔ اینٹی باڈیز ءِ کار ہمیش کہ ہمے وائرس یا بیکٹیریا یا ہرچی بھی ڈن ءَ چی بیت، آ کستیں آئی ءَ ختم بکن، جلد سے جلد ختم بکنتے۔ آ ایک امیون سسٹم، قدرتی سسٹم ہے۔ ہمے ٹیم ءَ وائرس ءِ و امیون سسٹم ءِ کستیں جنگ کہ شروع بی، جسم توکا ہما علامات در کاں، ہما سائن سمپٹم گوشنتی بیماری ءَ۔ مثال کے طور پر جسم ٹیمپریچر بڑی، تپ شروع بی، کلگیں، پشانکیں، ہمے کہ جان درد، ہمے سائن سمپٹم شروع بی۔ جسم کوشش کن کہ آستہ آستہ کستیں اے بیماری ءَ ما ختم کناں۔ گپ اشیں کہ ہمے ٹیم ءَ کہ سائن سمپٹم کاں، مردم زانت نہ کن کہ استیں اے سائن سمپٹم یا اعراض کستیں کرونا وائرس ئیگاں یا عام پشانکے یا عام کلگ پشانکے ئیگاں۔ دانکہ مردم اسپتال ءَ مروتیں ٹیسٹ مکن زانگ نہ بی۔ و ہمے درمیان ءَ ہمے مردم کہ استیں انفیکٹڈ ایں، ہمے درمیان ءَ وائرس ءَ یک مردمے ءَ چہ دو مردم ءَ ٹرانسفر کت کن و وتی فیملی ممبراں ٹرانسفر کت کن۔ بلے لہتے مردم ہستاں آنی توکا سائن سمپٹم ہچ ظاہر نہ باں۔ مثال کے طور پر آئی توکا وائرس موجود ایں، بلے آئی توکا تپ نہ بی، کلگ پشانک نہ بی، ہچ ظاہر نہ بی کستیں آئی توکا اے بیماری ہستیں۔ تو اے کستیں زیادہ تر مردماں گیشتر ٹرانسفر کت کناں، پرچا کہ آئی ءَ معلوم نہ ایں کستیں آئی توکا وائرس موجود ایں یا چشیں بیماری آئی توکا ہستیں۔ نی گپ جنیں کہ اشیں کہ آئی ءِ رسک فیکٹر کجام آں یا رسک گروپ مردم کجام آں۔ ہما مردم کستیں زیادہ رسک گروپ توکا آں، اولڈ ایج مردم آں۔ اگاں یکے ءِ عمر تو بوش 80 سالی، 70 سال ءَ چہ برزیں، آ وائرس ءَ برداشت کت نہ کن، آئی سرا وائرس زیادہ اثر کن۔ یا یکے ءَ ڈائبٹیز ملائٹس ایں، شکری بیماری ایں، یا یکے ہارٹ ڈیزیز استیں، دل بیماری استیں، یا دگہ گردہ بیماری استیں، یا ساہ بیماری استیں، استما ایں، یا یکے امیونٹی لو ایں، یا چونیا امیونٹی دوائی ورگانی لو کنگے، آئی سرا کمو وائرس کستیں زیادہ اثر کن تو آئی توکا سائن سمپٹم تو مائلڈ سائن سمپٹم بلکیں شتے گیشتر تکلیف کائیں، ساہ بند بی، آئی توکا گیشتر کمو مسئلہ کایاں، تو آئی ءَ کستیں اسپتال ءِ ڈاکٹر ءِ ضرورت ایں، بلکہ ہو سکتا ہے وینٹیلیٹر ضرورت بی۔ زانگ نہ بیت کہ ٹریٹمنٹ چی ایشی ءِ۔ نہ روچ مرچی کشے علاج نیستیں۔ اینٹی بائیوٹکس ءَ کور کت نہ کناں، پرچا کہ اے وائرل ڈیزیز اینٹی بائیوٹک ورگ ءِ فائدہ نیست، تاکہ اے دگہ انفیکشن مہ بی، کو انفیکشن شنتے رند مردم ءَ اینٹی بائیوٹک دات کن، بلے اینٹی بائیوٹک اے وائرس سرا کار نہ کن۔ بلے لہتے انچیں دوائی ہستاں، لہتے ملک ہستیں استعمال کنگ ءَ انت کہ اینٹی وائرل آں، آ دگہ وائرس سرا اثر کتا، نی اینٹی وائرل ہمے دوائی، ہمے بیماری سرا اشاں استعمال کنگ ءَ آں۔ دگہ ہرچی تدابیر ہستاں، چیز ہستاں، آ کنگ لوٹاں، اشاں چہ علاوہ۔ بلے داں روچ مرچی کش علاج نیست، بس جسٹ سمپٹومیٹک علاج ہے۔ سمپٹومیٹک کجام آں؟ سمپٹومیٹک ہمشیں کہ اگاں ترا تبا گپتا، ترا تپ دوائی دیاں، کلگا گپتا، کلگ دوائی دیاں، اگاں تئی جان دردیں، جان درد دوائی دیاں۔ ہمے سمپٹومیٹک ٹریٹمنٹ ہیں، ہمے ذریعہ چی اسپتال چونیانی ڈاکٹر ٹریٹ کنگا انت۔ اصل گپ اشیں کہ اے وائرس کسیں یک مردمے چی سک جلدی ءَ تیزی ءَ گیپت، ایشی خطرناک ترین چین ہمیش انت، ایشی خاصیت ہمیش کہ تیز انت، یک مردمے چی جلدی ٹرانسفر بی۔ تو دانکہ کسیں ایشی یک ویکسین موجود نہ بی، دانکہ یک ایشی علاج در نہ تیں، اے وائرس کسیں یک دومی چی ظاہر لگی، یک وائرس کسیں مردماں چی ٹرانسفر بی، جلدی ٹرانسفر بی۔ تو ایشی مستریں علاج ایشی کہ سوشل ڈسٹنسنگ۔ ایشی مستریں پہریز ہمشی کہ سوشل ڈسٹنس پیدا بکن، مردم وتی لائف اسٹائل ءَ چینج بکن، و وتی لوگا بنندی، دگہ خاصیں، مطلب، اگر ترا ضروری کارے نیستیں، ڈنا در میتیں، اگاں تو بازار ءَ روگ لوٹے، چیزے جاگے ءَ روگ لوٹے، چیزے ضروری کارے استیں، گڑا تو شت کنے۔ دانکہ ترا ضروری کارے مہ بی، تو وتی لوگا بنند، ڈنا در میا، سوشل ڈسٹنس بکن۔ تو ہمے واسطہ پوریں دنیا ءِ توکا نی بچا کہ مسیت بند آں، بازار بند آں، اسکول بند کتگ وتی، چرچ درو بند کتگ آں، اے سجیں چیز بند انت درو۔ ہمے واسطہ بند کتگ آں کہ تاکہ اے بیماری یک دومیگا چی تیزی ءَ مہ لگی۔ اگاں تیزی ءَ لگی گڑا کستیں اشیں کہ ڈاکٹرانی کرا یا اسپتالاں انچو مریض ءِ واسطہ کستیں سہولت نیستیں کہ انچو مریض ءِ علاج بکن۔ چونائی ءَ وا 80% مردم چونائی ءَ مائلڈ سمپٹمز ءِ توکا وا وش باں، مطلب چی کہ وا سمپٹمیٹک ٹریٹمنٹ ءَ چی، بلکہ اشاں اسپتال ءِ ضرورت روگ ہم نہ کپی۔ لوگ توکا وتی علاج ءَ کت کناں، بلے لوگ توکا بننداں کم سے کم 14 روچ ءَ، 2 ہفتگ ءَ یک دومی ءَ کسیں سوشل ڈسٹنس بداراں، اگاں ہر کی تو سائن سمپٹم ہستیں، وتی لوگ ءَ بنندی، تاکہ اے بیماری دومی ءَ چی مہ لگی۔ بلے اگاں اے بیماری تیزی ءَ چی اگاں بہ پھیلی، تیزی ءَ چی شنگ بہ بی یک دومی ءَ چی، تو ہمے کستیں انفیکٹڈ مردم باں، ہمے کہ رسک گروپ باں، تقریباً بازیں لکھانی تعداد ءِ توکا باں۔ ہمے وڑا کہ ما شما دیتگا کستیں چائنا یا یورپ توکا، اٹلی ءَ خاص کر، یعنی یورپ ءَ، یو کے توکا، امریکہ ءَ لکھانی مردم مرگ آیاں۔ اے درو ہمے رسک گروپ مردم آں، اولڈ ایج آں یا شانی کستیں دگہ بیماری گون ایں، ہارٹ ڈیزیز یا دگہ شکری بیماری گون ایں۔ تو اے گروپ کس مردم کستیں اے وائرس ءَ کستیں برداشت کت نہ کناں۔ اولڈ ایج مردم گیشتر۔ تو اشانی توکا کستیں نمونیا ڈیولپ بی، ریسپیریٹری فیلور توکا رواں، اشاں وینٹیلیٹر ضرورت بی، آئی سی یو ضرورت، آئی سی you set up ضرورت بی۔ تو انچو بیڈز، انچو وینٹیلیٹر کستیں دنیا توکا موجود نہیں، لکھانی تعداد توکا کہ مردم اشانی علاج بکن۔ تو ہمے واسطہ اشاں کہ سوشل ڈسٹنس ضروری ہے۔ او وترا کستیں لوگ توکا بنندے، اگاں دگہ چیزے ضرورت نہیں، ڈن روگے، تو اشی مستریں چیز ہمیشی۔ دگہ پہریز اشی، خاص کر پہریز اشی کہ مردم ہر وقت وتی دستاں بشودی، لائف سٹائل وتی چینج بکن، ہر وقت ہیلتھی ہائیجین کستیں استعمال بکن۔ اگر ڈنا تو شتے، ڈنا چی لوگا اتکے وتی دستاں بشود، ہر وقت وتی دستاں صاف بکن۔ اگر تو ڈنا شتے ضروری کاری واسطہ، وتی مارکیٹ یا چیزی یا وتی کار واسطہ شتے، تو کم سے کم ماسک استعمال بکن۔ اگر ماسک ترا نہ رسی، بیماری دگہ چیزی یا چی تئی دستا بی، تو ماسک استعمال بکن۔ اور اگر ترا دگہ رستی تو سائن سمپٹم ہستاں، کلگیں پشانکیں، اگر ترا شگی کلگی، تو کلے کم سے کم اے وڑا بکن، نہ کہ اے وڑا دستا چوش بکن۔ پرچا کہ تو دستا کنے، تئی دست ذریعہ کستیں ہما وائرس لگی۔ اگر مردم کلی آ وائرس کستیں جہلا رواں یا دگہ مردمی لگاں، دگہ مردم ذریعہ چی آئی ساہ نالی توکا روکیں، آ مردم انفیکٹڈ بیت۔ تو اے جاگہ تو کلے، اے جاگہ چشے، اے جاگہ تو وتی بچاں سے صاف کت کنے، چینج کت کنے، کم سے کم تئی دست کستیں صاف کن۔ اور دگہ خاصیں پیغام نیست، منی مرچی پیغام ہمشی۔ سلامت باتے، وتی خیال بکنے، وتی فیملی خیال بکنے، وتی مات پتانی خیال بکنے، وتی لوگا بکنے۔